دیوالی ہندو برادری ءِ درستاں چہ مزنیں تہوارے۔ پاکستان ہوار تیوگیں دنیا ہندو برادری دیوالی ءِ تہوار جوش ءُ جذبگاں گوں دارگ بوہگ ءَ۔ دیوالی یک ہندو مذہبی تہوارے کہ ہمک سال نومبر ءِ ماہ ءَ 5 روچ برجاہ بی۔ دیوالی روژنائی ءُ وش بہتی ءِ تہوار ہم گوشگ بی۔ اے درگت ءَ ہندو کہولاں وتی لوگ ءَ دیا روژنا کناں کہ ایشی ءَ چہ دیمتر ءِ دیوالی داں لوگ ءَ روژنائی ءُ وش بہتی کئے۔ ہمشی ءَ ہوار وشیں ورد وراک ہم گرادگ بی، ہاس کر مٹھائی، یک دگہ لوگ ءَ شیرکنیں ورد وراک را دئیگ اے تہوار ءِ بہرے۔ ہندو مذہب ءِ ردا دیوالی ءِ تہوار ءَ لوگ ءَ روژنا کنگ ءَ چہ کدی لوگ ءَ کم دستی نئے۔ آہانی دود ءُ ربیدگ ءِ ردا ہندو مذہب ءِ منوگر اے تہوار ءَ نوکیں گد ءُ پچ ہم گورا کناں۔ دومی نیمگ ءَ پاکستان ءَ ہم اقلیتی برادری کلیں آساتیاں گوں وتی تہوار ءَ دارگ ءَ آں۔ کوئٹہ، کراچی، لاہور، اسلام آباد ءَ ہوار ہمک شہر ءَ ہندو مذہب ءِ منوگراں مندراں وتی پوجایاں گوں دیوالی بندات کتا۔ پاکستان ءُ دنیا ءِ امن ءُ ایمنی ءِ واستہ ہاسیں دعا ہم کتا۔ زہگ، زالبول ءَ ہوار کماش ءَ ایشی ءَ پد تفریحگاہانی رخ کتا۔ اے نیام ءَ ملک ءِ جتائیں شہراں مندر ءَ دیوالی ءِ درگت ءَ ہاسیں انتظام کنگ بوتگاں۔ جتائیں دمگاں ہندو برادری جتائیں مراگش ہم برجم دارگ بوتگاں۔ ہندو چک ہاس کر پٹاکہانی سبب دیوالی ءِ بے صبریاں گوں ودار کناں۔ ہمے وڑا سرجمیں دنیا ءَ ہندو مذہب ءِ پیروکاراں دیوالی ءِ تہواراں گوں وشیاں منائینتگ۔ وش نیوز ءِ ٹیم ءِ نیمگا چہ ہم سرجمیں ہندو برادری ءَ ہیپی دیوالی۔ وش نیوز، کراچی۔